ناظرين شهدادڪوٽ ۾ ايف پي بند تي پاڻي جو دٻاء برقرار آهي، چونڊيل نمائندن پاران پاڻي نيڪال ڪرڻ ۽ امدادي ڪارروائين جي حوالي سان ڪوششون جاري آهن، ڌرتي ٽي وي نيوز جي reporter Saddam Solangi M P A Nadir Magsi سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي آهي. شهدادڪوٽ مان مير نادر خان مگسي سان موجود آهيون، پاڻي جي تازي صورتحال تي ڳالهه ٻولهه ڪنداسين ته سندس ڇا چوڻ آهي. هي پاڻي کي ڇڏيون ٿا ته وڃي ڪاڏي؟ وڃي وڃي ٽڪري ٿو سم سان، سم اوور فلو ٿي ڪري بيڪ ٿي ڪري. هاڻي وڃي سم کي هيٺ اسان رستو پيا ڏيون ته هي پاڻي کي سڄو رستو ڪنيڪٽ ڪيون ڪنيڪٽ ڪيون. هن ۾ خالي اسان کي ٿورو فائدو اهو آهي جو هي درياء جو پاڻي ناهي سم جو آهي، مينهن جو آهي. انهي کي طاقت گهٽ آهي پر آهي پاڻي. ته انهي کي طريقي سان آرام سان ڪڍون ٿا ته نقصان گهٽ ٿئي رستو به ملي ائين نه جو هڪڙي کي ٻوڏاري آيو ته وري ٻئي کي به ٻوڏاري ڇڏ ٻڌو شاخون سڀ بند اهو توهان کي خبر هجي سيلڊ آهن شاخون درياء کان هي سڄو سم جو مينهن جو پاڻي آهي انهي شاخن ۾ جيڪا ماڻهن جي پنهنجو زمينن ۾ پاڻي آهي اهو واٽر ڪورسز کولي شاخ ۾ ٿا هلائن هي هاڻي سمجھ ڊرينيج آهي هي ٽوٽل ڊرينيج اچي ٿي پر ايندي اسان وٽ ها اهو خطرناڪ ته با آهي نه ڀلا اهو توهان ڏسو ته اسان پريڪاشنري ميجرز وٺون ٿا هي ٿورو ايريو جيڪو آهي انهي کي پاڻي وٺي ٿو اسان رات هڪڙو پائيپ ته وجهرايو آهي جيڪو سفيشنٽ ناهي اهو انهي کي ڪنداسي پر طريقي سان سيڪيور به مان سمجهان ٿو ٻين شهرن کان ته وڌيڪ آهي پر هاڻي پوء به الله جي هٿ ۾ اسان جي ڪوشش آهي جو پاڻي نه ٽٽي اندر نه اچي ڪو وس ٿا ڪيون پهريون هو پاسو جهليوسي هاڻي وري هني پاسي اسان کي ورتو. اسان رات فوجين سان اسان جي ٿي ميٽنگ برگيڊيئر سان جيڪو انچارج آهي اسان انهي کي ايڪچولي اهو چيوسي سڀن کان بهتر ٿيندو جو توهان هيلي آڻيو ته اسان توهان کي چکي کان ڏيکاريون ٿا پاڻي جي پاٿ به ڏيکاريون ٿا جاٿي وڃي ٿو توهان کي سڀ نظر ايندا هو پاڻي ميرو آ هي پاڻي اڇو آ جاٿي وڃي رلجي ٿو جاٿي ڌڪ هڻي ٿو مٿوس توهان کي سڄو نظر ايندو جاٿو ڀڃڻو آ اتو وڃي ڀڃو توهان انهي کي ۽ انهي کي پنهنجو ايم اين وي ڊرين کي. هڪڙو چکي تي آهي مانجي خيال هڪڙو ميرپور شايد ميرپور تي هجي مان سمجهان باقي سو باقي هيٺ به آهي حمل جي پاسي به آهي شهداد ڪوٽ شهرن جي لاء اسان جي مدد ڪيو نڪرو ٻاهر جاٿي اسان چئون ٿا گڏ هجو نه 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 گهرن کو نه نڪرن اسان سان مدد ڪرائن ويٺا هجن الله ڪندو سيڪيور ٿيندو شهر اسان جي ڪوشش آهي باقي ته الله جي هٿ ۾ آهي.